Bonjour tout le monde, j'espère que vous allez bien. السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله تكونوا كاملين بخير وبصحة جيدة. الزول معرف الأخوان تاتي كذا كوي غدي توالي نسي الغربان غادي تمورث إن شاء الله بخير كوي تلامث أم خدمتي مثوا شو تركت إن شاء الله ربي. Aujourd'hui on va préparer une recette crémeuse. C'est une sauce en fait, une sauce crémeuse avec des champignons et la crème fraîche, accompagnée de pâte tagliatelle. Il y en a qui savent pas ce que c'est, mais en France tout le monde sait ce que c'est tagliatelle. Je sais pas si ça se vend partout. اليوم نقول نوجد لكم هذاك لا روسيت تاع بالشامبينيون ولا صوص ديالها اكومباني دو لي بات تاع تاغلياتيل. ان شاء الله تعجبكم. قلت ندير غدا الساكين هذا نخدم لا روسيت شامبينيون افيك لا صوص كريموز افيك لا كريم فريش avec accompagné les pâtes اسم نسيت تاغلياتيل زري غادا ما تنجيت ريالجي ديال الجزائر استحتي كذا اون فيت دوارتك كي مشويت جيك بما وغايت البوت دفسيتا كون فيت فوالا ما يغايت البوت دفسيتا اسم نسيت تاغلياتيل فوالا اسم لي بات مي جوست لا فورم زمرة تخدموا avec n'importe quelle pâte. Donc هذا راه شويه طاح الزيت هذاكي. Pardon. On va mettre un tout petit peu d'huile, juste à peine. En fait, ça sort pas, hein. C'est juste un petit trou, hein. C'est pour ça que je fais ça. D'habitude, j'utilise la cuillère. Aujourd'hui, je n'ai pas utilisé. C'est pas mes habitudes de renverser l'huile de la bouteille, hein. Mais bon. Voilà, il n'y en a pas beaucoup d'huile à l'intérieur, regardez, c'est juste quelques gouttes. J'évite maximum. Donc درنا شويه الزيت في المقله وندير نطيب لحم هذاك تاع الدجاج. Non, pas تاع الدجاج تاع لا دند. C'est les filets de dinde. On va les cuire à la poêle. On va saler, mettre le poivre noir. Donc on va mettre pardon. On va mettre 2 tranches de viande, la faire frire à l'intérieur. On va mettre, après la cuisson en dessous, on va saler et poivrer avant de le retourner. Ils sont cuits, donc on va saler et poivrer. أسناري ملح ما كتفوت لي طرونشي كاين لا دندبي مقلي ومن راه كلكو غوت من الزيت ابري ناريس لا بجات الميك باش يطيح ناريس تديني ناريس الملح اسنانو شي طاحي فلفل درنا هذاك لي طرونش تاع لا دند في المقله وشويه الزيت خليناها طابت من تحت ودرنا شويه لو سيل فوق وشويه ملح باردون السل ملح شويه الملح وشويه فلفل كحل نديرو بيدي باسكو القرعه هذه مفتوحه بزاف ما بغيتش يجي حار للاخرين. انا ناكل الحار بصح الاخرين لا هادشي لي شامبينيون تحب الفلفل. نخلط فهمتي نصنف كيدير انا شطحت في سوداني لي بات ديالنا نورمالمون فوت نو بات ils sont assez cuites. On va les éteindre, on va les égoutter. On va mettre un tout petit peu d'huile pour ne pas se coller. نخليها تزيد شويه. Je vais la laisser encore un petit peu, quelques secondes, quelques minutes.
لي باتيكي بوت نورمالمون قريبه تتكسر ديجا راه سيميح ومن الميوزك ومن تاعي راه داخل حتى مشيت تصفى تفسيته في لونطيكو الخيم تاعي كني لي فلور فوالا نورمالمون روتين راه يفوتي تودا عندي كزوره نفس الشاطخه تيجي شويه باش تنفخ فوالا باش ندير بيان هاتي تكسر صلصين ومن بعد انا الجزرين الشامبينيون مي افون لي شامبينيون غنسبطي في سلطرينا تشطح حتى الشارتي قلت انا ندير تشطح الحامو فوالا دونك واكين انا ركنا غرسه كيكين الا واش on va mettre un tout petit peu d'huile comme tout à l'heure pour suer une oignon avec un peu de l'ail. Voilà, il n'y a pas beaucoup d'huile. Hein. J'ai pas fini de cuisiner pour enlever de l'huile. On va mettre de l'ail à l'intérieur avec de l'ail avec une oignon. Je laisse une gousse d'ail pour tout à l'heure. Donc on va faire revenir de l'ail avec une oignon. Et puis on ajoute des champignons derrière. تبصلت النار في البوان خاصنا لي شامبينيون ولا سفله ولا الناري مليح داكي ها. Donc on va notre oignon elle est cuite, bien revenir quoi, la faire suer dans quelques gouttes d'huile. Après on va mettre les champignons, نديرو هذيك les champignons في البصله هذيك اللي درناها خليناها شويه طابت شويه الزيت والثوم. نديرو لي شامبينيون هذاك اللي قطعناه وغسلناها الداخل ونخليها طيب ونخلطو من وقت لاخر. فوالا نردك لي شامبينيون ديالنا استنى نفتحت هنا. Voilà, on a mis nos champignons sur l'oignon cuite dans la poêle. On va faire comme ça jusqu'à ce qu'elle soit bien cuite. On mélange de temps à autre. تسمخي كي نتسلوي مره كاين كيدير لي شامبينيون ديالنا هي ما وايت presque il y en a pas beaucoup hein, pas 10 minutes en fait elle va être hachée en fait. Les pâtes النار بغيت تروح غير تقطرا je vais faire goûter les pâtes. شوفوا لي شامبينيون ديالنا كيفاش ولات كيطابو. شوفوا نديروا الملح ونديروا بوافغون نوار فلفل كحل. ندير من يدي باسكو نخاف تحبط بزاف. فلفل كحل مليح لي شامبينيون البنات مليح مليح حتى واحد البنه. خليها تكمل الطياب بشويه ملح. بعد ما طاب نزيدوا الثوم اللي خليناها من بعد نديرها هنا ونخليه شويه يطيب غير 2-3 minutes زياده. On va ajouter la gousse d'ail avant la fin de cuisson pour ces champignons. Voilà ثلث تقدر كوعدي توالينا هي وين ثلث مزينه هي وين مقرانين هي ماسين هي باحانين هي سكورين.
اسنا تيشيرتني مازال تبلوس تيشيرت تجي على الشامبينيون اللي نقبون ديت بصلت تيشيرت وتبصلت دي شطح الزيت لا ميم بوال دي مخينا ديك السبوع شطحني لا دند ياري بيان ما تصفرهم حتى خاطر انا كنديقي من دينايها سميت لو سوك دونك ديك الساعه تصبر انا كثرنا دونك اسنا نشطح هذه بوكيا بغات اسني لا كريم فريش من بعد اسنانو يميح ما يخوصك في بالكان نسرس لي طرونش ني لو فيلي لا دند سفلان سد راح تنجدو 3 مينوت باش تنسخسي ولا صباح ما تستقفيت تقعد نهضر باللغه العربيه من بعد والفرنسيه. On va ajouter une noisette de beurre. ننسي النوازيت كي بودين على الشامبينيونين باسكو دفكت انكور لو غو لهنا طاس سوودين. درنا غير شويه الزبده يا البنات وندير دركا لا كريم فريش. بسم الله. On va ajouter la crème fraîche aux champignons. تجي كاع هادي ما ناكلوش بزاف ما ناكلوش دائما هذاك لي غوسيت ترو غرا ترو كالوريك نو اون فوا مره ces recettes trop gras trop caloriques on les mange pas tous les jours hein. Ça c'est pas bon pour la santé. Mais de temps en temps, on se fait plaisir avec la crème fraîche qui est pleine de calories, pleine de gras, de gras bien sûr, oui. Voilà, je rajoute un tout petit peu d'eau. On a dit gras, mais gras saturé, hein. C'est très très mauvais pour la santé. Voilà. Prenez avec les recettes بلي كريم فريش وهذاك غرا ماشي مليح لا سونتي واحد ياكل لا كريم فريش لي صوص افيك لا كريم فريش tous les jours c'est très très mauvais pour la santé ما لازمش تاكلوا كل يوم هاد الشيء ماشي مليحه ماشي مليح لي كريس كاردياك ça y va hein. Ça bouche les artères en fait. On va ajouter encore un peu plus d'eau. Après on la laisse cuire jusqu'à ce qu'elle devienne un peu plus épais, cette sauce. Oh, bismillah, il n'y en a plus. S'il manque du sel ou du poivre, chacun son goût. On ajoute. تنومي خصي ميح هكذا لا قاقر فيركن يا قاقرة فيركن استرنو. Comme on avait la couleur qui est c'est bon. Je peux pas la goûter comme ça. Je prends une autre cuillère. On va goûter parce que quand on cuisine, on doit goûter. C'est bon. Je laisse cuire quelques minutes. On revient. Là, on va mettre nos tranches de dinde à l'intérieur. On va laisser prendre la sauce, cette sauce pour la viande. On va mettre ça dans l'assiette à l'intérieur. Voilà. Et on laisse cuire un tout petit peu. Bien sûr, on ne va pas s'éloigner, hein. Sinon ça va juste cramer. Voilà, نرد les tranches نلدن داخل. اسنا نفرس وتشطح لنا صوصاكين لا كريم فريش وكل الشامبينيون ابراس نسخسي مثل ونتجري ما يكفي كل صوصاكين مش نتفاشى نخدم لي بات نخليو هذاك لي طرونش تاع لا دند في المقله تطيب شويه مع هذاك لا صوص لا فيوند مع لا صوص ونطفيها 2-3 minutes. Là voilà notre sauce, elle est cuite avec la viande avec les champignons. شفتوا هذيك لاصوص ديالي طابت مع لي شامبينيون ان شاء الله تعجبكم. ونمث دوك ماروك ونمث لي شامبينيون يبونك داخل لاصوص ني. جيسبر تعجبكم جيسبر تسيمت هذا ديرتو بريبارير dans une assiette et on revient.
Je vais préparer dans une assiette la présentation avec les pâtes. Et on revient. في التقديم on va نوجدوا هذاك لاصوص الشامبينيون مع اللحم في الطبسي ونشوفوها مع بعض. فوالا الطبسي ديالنا واجد. نوتر اسيت الي بريت. شوفوا لاصوص كيفاش جات. مليحه، عندها ذوق مليح. لي شامبينيون طابوا مليح. لي شامبينيون elles sont très très bonnes. شوفوا ديروا لاصوص فوق اللحم وشويه لاصوص فوق لي بات هذاك اللي درناهم اوتور، واللي يحب يزيد حشاوش فوقو يزيد. كاين غوماران كيما قلت، كاين لوتان، كل واحد واش يدير. انا حقيقه ناكلو غير هكا، ما نزيدش. نحب غير لو بوافغ نوار، لي زيبيس نوار هذاك، فلفل حار هذيك، فلفل كحل هذاك مليح مع لو سيل. هذا ما كان. فوالا دونك نقول لكم لا غوسيت ديالي خلصت، ان شاء الله تعجبكم، ونقول لكم في الحلقه القادمه. دمتم في رعايه الله. au revoir. فوالا دوك تديني غتولى استقبالين. جيسبر لا غوسيت كينو غوسيت شامبينيون افيك لي باتينس دي لا صوص تعجبكم. فوالا تديني جاك تدي لهنا الخير. اتي مليليت ان شاء الله دي هنا في الامان. Je vous dis, j'espère que ma recette vous a plu. Voilà, vous a plu tout simplement. Et essayez-la, mais pas tous les jours parce que c'est pas bon pour la santé. Au revoir, à bientôt.